صغار نظم ذيك متراجي ويسن مدروحة وسماك مواليغ 14h, 16h. Awal Tamazra avec Mohand sur Beurre FM. Une préservation séculaire. Le patrimoine d'un peuple passe par la transmission mémorielle. Du temps où l'écriture était absente, notre identité était vouée à disparaître. Je pèse mes mots en disant cela. La langue amazigh n'a dû son salut qu'à travers cette mémoire où la langue indigène était transmise oralement. La grande évolution des techniques audiovisuelles ont permis à plusieurs générations de se mettre à l'écriture et surtout la chanson. L'arrivée des premiers artistes kabyles dans les années 30 du XXe siècle a montré ô combien il était important de travailler sur cette langue, le kabyle. Grâce à l'émergence d'artistes tout styles, le kabyle découvre enfin son existence sans avoir à baisser la tête. Quasiment un siècle plus tard, toutes les générations se reconnaissent à travers leurs artistes préférés. Certains éphémères, certes, d'autres tiennent la dragée haute à l'image de Sirois de la monoculture. Un artiste est avant tout un témoin de son temps. Il transmet ses idées via des textes chantés. L'invité de Awal Tamazra aujourd'hui a su sauvegarder ce patrimoine depuis plus de 50 ans, je le précise. يكذويذ إديسلن إلى ونايا الراديو زرت أسقسم زورو يسهل الماضي يعني كما ولي ينظرن قدشن أفتوث ليتنسن قراص يمكن قراص قوليو الحمد لله ميلان دونك quelque part Chini, à travers plus de 50 ans de carrière, tu as su garder ces textes. On connaît on les écoute et on se dit que la bonification, il l'a eu. Non, je pense que la bonification, elle a commencé à ta première guitare. On n'a pas fait exprès parce que on a chanté, mais donc bien sûr le mérite revient maintenant qui nous ont transmis oralement et puis puis nous fait des nazornim Qur'an غزوارن نحمليثن on s'est identifié à ce qu'il faisait et puis نفر فريد et puis ثورا ما نويد كلام quand même يدرس يلي اربح ثفات voilà et en plus فقط الحاجه هنا زرت لوك لا ريجوني ادينا en gros كاين في جايت ينظرني ديفاندينا ماشي يوم ماشي السين Gouesmi commence les premières notes ينظرني مزوره vers 1930 de ici n'a aucun drôle c'est quoi ce génie bougeotte excuse-moi de l'expression والله سمحك كوف قارق الوقتيه باسكو الكونيه من سني نزورن ونعلم ما باغونسات سي فري ونعلم غونسات وكلي حياه ونسات سليمان زعما ونسات زروق على on connaissait pas leur vie. دونك مي اني شنون كيما يضرب بهم ولاش الخلاف كير شريفه ود حنيفه كير سيمان عزم كير شنو ناس قبايليت ونا جامي شرشي بلي ويقربنا غير بعدا شنو ناك قبايليت شنو ناك قبايليت أكملنا عجبنا فقري كان كده الفتاكات لا سي واندا ومازيكني سي اون كولتور على كانوا نحمليش ورجين نوذا ونسات وانا ونسات وا دونك لا فومي طوني كون فو مديت oui quand même bah oui parce que quand j'ai fait toutes ces études sur la musique de Timurthna et je me suis rendu compte que tu fais un dessin tu fais un grossophone bien sûr etc et tout après finalement Khalas mais quand même il fait de nous bah oui donc du coup tu je suis d'accord avec toi Abd Nour voilà qui يضرب بهم وخل زرد اتفضل دي لوانيه اتفضل سين كرند يقولوا مكان ils sont différents artistiquement خاطر ينظر لواني سعان كاريزم سعان une personnalité artistique اتفضل اكلي حياه وكذا مهند سعيد وبلا
Ils sont du même patelin, mais ils ne chantent pas la même chose. Ça, c'est vrai. Je l'avoue. Donc, on n'a jamais cherché ça. Non. Ils nous ont appris beaucoup de choses. Est-ce que quelque part, كاين ما والير خاطر ولاش نادوليش ثمدين تمرت شي نظاره فلاس ابان كما دم كثير يتمدين كنت مقرره مليح بالك ثلاث مقرره بالك ستون دايره تاكي سيدي عيش كاين ليدونتيفيكاسيون سيدي عيش سي اوسي على وزن رقي اسكو tu t'es imprégné en tête du personnage على وزن رقي. Bon, imprégné de Zoraka Alaouan. Pas dans la chanson, mais des moods. Ouais, bien sûr, les moods zik en 68, ouais. Zoraka Alaouan, Diona Nazorik Sani, Tokstam, une belle voix. Ouais. Mais au début, il n'y a même pas un guagoniste. Pour vous dire, c'est pas le patelin qui compte, c'est la voix. Je m'imprègne peut-être. Oui, indirectement de lui, mais pas que. Oui, pas que, heureusement d'ailleurs, oui. Voilà, ça a Cheb Jaouir, il n'est pas loin de chez nous. Ah oui. Ça a Sherifa à côté, ça a Bouzgani, il y a des artistes sur Rifkan, ça a Sadqab Jaouir, Abdelhabab Jaouir, de Béjaïa, bon, Sadq qui fait de l'Andalou, mais il a écrit beaucoup de chansons Sqbelis, c'est des qui oui. Voilà. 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 أكيد نو فهذا شوية mais كوني ورجل نطلق وليسات. C'est pas mal ça. Franchement là je découvre des choses. C'est vrai que c'est pas pour faire beau, pour faire خاطر نكيو زكني الراديو اسم اللي مزير يوني شمال ثو غاشي اللي تساعدني مرة ديال لاشين دو ديال وقت الكيرة. Je parle des années 58, j'étais un gamin. Toutes les chansons qui passaient de tous les chanteurs. De Badakri Hayat, de Mslimana, tous les chanteurs, je les connaissais par cœur. Tout le programme, il s'aidait, la chaîne 2, tout le monde s'aidait. Pour vous dire que نحمليه 13 نزورنا غير جوار. اللي وقتني عبد النور كما فاك كي تسقسي عندي ما كنا فتشني الى طراد الني شو الحياه شو الميزيريا اسكو مالغري لي بروبليم نيت كما تيني تمغرون تروح مع في دارك اتفرج ما كان نروح اتفرج على لي زارتيست اسكو tu faisais partie de cette génération et que تروحون اكيد مغرون الوقتني وار الحادث فغا ولا كومون سا سباسي كونكريتمون. بون زرعنا انت تريد كي تهضر ما يكون اسمي الله مصيت كي يوني شباني لا يوني سيوجي هنا غورنا سيوجي سيدي عيش اطاسي نزور مره قبيلي تعدى سين شريف خدام من ورا كمال حماد كلي حياه طالب ربح ولا شونا عدل كيسيوجي من كل سيكل تاع داسيكو قريب غارب سيدي عيش ماشي سيدي عيش دونك نروحين روحين شواليثن كل تيجي ترى عدينا صافد لا كور دو كوليج ارشي كومبل شاشه الدكتور اللي يسوي المراه شوالي مي اون رات جامي لوكازيون بور بيان سور دي لاوانا كوني نمشي لاوانا بلا شك الغاشيه ان رات با اون اوكازيون باش هذا ولين un artiste. Magnifique. C'est ça. Franchement, c'est beau. يعني قبيلي عند يسيدي الصوت ونظر الى قدر راح يديوالي. وقدر نوغي وس. وي. كما سويت اسمي دو شغال الجزائر. ولاش انا زور على دادين. قال موغار ناق الاطلس ناق بن خلدون وليش شرار الرصان. انت البواني اللي انا زورني تشغلني تعرفت وداو تسوين لوركاس لا تاعها دي كرون زوركاس لا صال بريسك فيد ودي روحو نزور سقبالي جيتار فيس كان شي شهر قرر كاين لي سكري كاين بتيت انكدوت يدير فلاسع absolument هذه شنو يفتكرت قلت انا اعداد الحاج محمد العنقا كمان فوالا نسد حبيبي سكاين وين يزرع الغاشي مدمر ما تسنى غير في ليتيكيا إناس العنقا شو درناك واش راه كرد محمد رشيد ناس الحاج ناس مغني
ما كاين حاجه تخمم الناس ما كاينش قانون وغنايه الا شويه يدير شي انا اريد ديفا كان يدير اريد ديفا تناغل الفلاس الا شي يدير شي يغني بالقبائل الا شي يخمم بونك وكان عقيناس هذا وليد يربح في اللوطو الا شويه يربح اللوطو يعني انسان حاج محمد العقاد الكاردينال ورجينا كنو غنا الفلاس الديفون زور من الميكان وتسناغل الفلاس لامور كنا دون زارتيست. Franchement, c'est beau ce que tu m'as raconté, Abdelnor. De retour sur le plateau de Awel Tamazra en compagnie de Amour Abdelnor, je vous assure que j'ai appris des choses aujourd'hui. C'est quand même. يدير تاع الحمر ديال في حد اللوطو تلاقي كما انكدوت على اونيك احق البر على اونيك شرال واه بالك اين كيسيون سامبل وزرا ما تشفضنا على تاخش تي كم زوروس كيش في ضصنا على تاخش ثم زوروس شفي راس برافو دي 99 مش ما مسلينا روحنا وي سنور ما شحال قلت له قراص ايجاز ثروه تخمام اون كل اني 69 ذي رمضان 69 الشغل شفيق ذي رمضان على خاطر قال كني ميكا في الصوت ديالي على خاطر ما صح ما زرام قال الجزائر ذي رمضان ما يدن يونو ريشا قفرا فرا يخلا ولكن غير يدن كان فؤاد كخام دونك جو مش retrouvé seul قال حماية alors il y avait يونو بوطو كني مش في غير من تريسيتي لغن تليفون اون بوا إساء كتصدر في إساء إن كان كاين البوطونير روح قيمو غيرسن غير تقدر بوكا قال بلاتفورم وحده كان وحده يسيد لاريا لاريا جات الواتس خمام ومن بعد تلمون إمير اللي غمزيغ جافي 17 سنة اسمي لي مقرغاد روغارو مكاني تشوف تصدر في مزيد والصوب غادا وتي مور سي فوالا جات الواتس خمام سيتي ما بريمير ميوزيك اي دونك سي قلنا راه سيكيت راه شحال الصوت اللي جو بارو بعد ما يوثنا تصبح دي 70 وما خمرتها في تمازيغ دي 70 داغن 71 يخدموا 45 تور اللوازيس الناس دي 45 تور شفي راسني لي 45 فجديد تصبحيت فوالا بعد حبس روحوا على مستقبل j'ai continué mes études à Mostaganem, bah service militaire. Oui. Donc il m'a fallu 78 يشمع على الراديو. D'accord. Et depuis ce jour-là, ما تفرض 78 دي كاسر كفان شطوح نغال Non, les 45 كيف كنا شويه nous على les cassettes. Exact, ouais, je suis Voilà, donc 78 nous على les cassettes. Pratiquement ميرم كلش كواش خدمة تاع كاسيت. D'accord. Bon, donc c'est un patrimoine بلا الحساب. Voilà. Puisque دوسي دار واحد يكتب لك هذيك رفيقي. وي سي لوجيك. عقد يوث تاع غش يوث قديم كان هكا. كي هو. مكتخدم وخلخل يرولني وتروح تافت العقلي نهوان الهوى لا ذكاث مكتخدم وخلخل يرولني وتروح تافت العقلي نهوان يتكاثر يكاثر حزن يرضي برا لا تحرمضا قصو تنزن شوار الهوى ميما طاون شوار الهوى ميما طاون السرقاقي ذولي ويجرو فين عزيزان الهوى لا تكاثر مكثر دم وخلخال يرولني وتروح تافت العقلي نهوان أوروان ودميس أوروان يذس زهو دي مريم
صوتيس نبلا العيون هرسل صوتيس نبلا العيون يخفي ورد سياف يخفي سد يزهد يرنو لا ولا ثكات مكثد موخ الخان يرولني وتروح تفت العقل ينهوان لا ولا ثكات مكثد موخ الخان يرولني وتروح تفت العقل ينهوان تنميرت الشيخ فرانشمون سي ان بليزير كوا ماس على كاين السونوريتي نتاعي الروحانيه تقبيلي باسكو سي امبورطون ما كاين بعض الشنو بون اوكي السرطه يتزيد سنين مي الى قصد من الروحانيه قبيلي مولاش سعر المعنى اي سي سا كو كوني كنا صح تبعك دو واش ديبا ا بو بري دوبوي 84 كني Tu vois, à ce moment à Radio Weth déjà ما كدنا l'anticassérين. ومن بعد فا كي تسقسا فين يظن بيسك راك تشيني tu es un homme شو على كانوا وتسجل على بري لي ميديا وتسجل على بري لي ريزو دو قال ما نقولش تلاقي tu es dans ton élément عقلك دي شغلك qu'est-ce qui fait كاين عبد النور يبعدوك واش تلاقي c'est quoi كان صاد الحق سقسي سوزاليس فازوارا نكون غير مزدورار جلافو مزدورار نكون نستحي شويه ونقرري مالنا ونشحت شي مالي مالنا في السناف ومن نقص وين يخدمها هكا وين يخدمها كاينين ما يعجبيون وتفرسي غير غاش يعجب ما يعجبش سي باسكو سيدونتيفي parce qu'on partage ensemble quelque chose. Donc, يعلم وين يلهان. C'est pas la peine de faire beaucoup de publicité parce que ما حملك الغاشية. أك حمل بلال بغنسن ما يكرهك يون سودي ديك توزع يكرهك. فهمت؟ سورة غادي يخميون لا بيبليسيتي وين يتنوزون بطاطا في إدلس عزيز إدلس أغلاي ماشي لا بيرسونينو يسمغرا ذاين يخدم غير غلاين في اليوم ذاين يخدم ومنغ بلي علي غلاي قلت كلام ديال سقساني نواس جاك برال الناس ان ارتيست سي كوا بور فو داش دانازور إني سي لا دامني إني فوتر إيميسيون شحال دور كومبيان فوتر إيميسيون 12 ساعة إني سما مزمن غير ندير هذا شو أنازور كساعة إني اسمي غروسو مودو أنازور ديون مدان إد تروحوا ينسلطن للروا زي لي ران les ducs et les duchesses, les comtes et les comtesses, tout ce monde-là vient le voir à genoux, à genoux. Et quand le spectacle est terminé, il prend le métro pour rentrer chez lui. Il ne vient pas pour la personne, il vient pour ce qu'il donne, ce qu'il représente. يحمل يون ماشي كي يحمل إذلس يحمل et puis quelqu'un qui s'identifie donne un autre exemple. Il est un jour d'Aqbeli, un grand artiste. Et le Houd Gourid, il y avait une dame qui mouguritide. Tenez, ça a cloque qui n'est pas tout le monde. Ça a cloqué manim. Voilà. Donc, c'est pas ma personne qui importe. C'est l'artiste. C'est ce que je. Mais il a l'identité. يعطيك الصحة. ما إلا ويدا ما إلا خلصهم كريد فكير يويدا السكر القيمة وتسوي غير نابورت كو نابورت تو وتوزع نابورت كومون شي نابورت كي افيك نابورت كومون هذا تاكا سازال وما يتخلط يون tous les médias ديزل يسوون كان ديزل يروح نابورت كومون شي نابورت كي نابورت كون اي نابورت تو ويدير بيان غادي يخدم كاين اش نقص وازال اي سا جي تيان با oui tu فهمك مليح non c'est bon c'est une preuve بلي كاين هان انازور يتشكل فين يخدم صافي كيتوقع دارها
ماشي فاش كان يتكلم فين يخدم وما إلا يخدم يسكا سازالي فاتي قدر ذا نزورني كان دم زور وري قدر هذا شو يخدم تشكر دي العالية جونتي ترونكيل مرحبا ماشي وي ما راهي با دو بروبليم مي باش تغني دي نامبورتو دي افيك نامبورت كي نامبورت كومون ويدا تقدر غير يخدمها. C'est ce que j'ai remarqué justement à Abdelnour, c'est que Chini, depuis toutes ces années, vraiment, tu as des critères d'exigence باش تروح تحضر. هكا. إذا كان الحالة محدق ما زرتو باش يخميونا سبيكتاكل. وي. ماشي داني سهلا. Je l'avoue. لازم لي مويان مقرن. لازم دي مويان لوجيستيك لي مويان تكنيك لي مويان ارتستيك. فما عندي ونس جيتارتيست كان كاينين افيك تسوي لي ثيوسي وذيك خصوصا ذي نامبورت كي ويضربوا لي فكاري القيمه وين يخدم هكا. شو لو كان نفرا لما نفرا تسويلات باش هاد نعديها. امسك انت وفي تسويلات ونقرر لا باسكو ليسونس ميم دان ارتيست سي دو باسي سي دو روح على الببليك نتاع الناس تزرع ديوالي الببليك نتاع الناس توالين ليسونس ميم دان ارتيست عندي افيك دون دي غران شو دو تيليفزيون دون دي غران سال افيك دي غران اوركستر افيك دي انوري انفغاراتيه يعني tu تحمل القاعده باسكو ولا ترى في فيديو tu es un artiste تحمل ما قيمتك كي اكدي الغاشي ولا tu te donnes à fond. مي انا ارتيست بلا الغاشي زرد الحال مي الغاشي دا باش تشد يفوق حمل يفوق فهما وباش كيفهم الغاشي سيكوال 10 سنين دروس 10 سكواسن 20 سكواسن دروس نكي يولي يشبان خدم مقطع شتي تم جوالو 69 ايمي لا فان دي زاني 80 يعني عدت وقع 20 سكواسن باش بدا القبائل كان اي شيء اكزاكت. On ne forme pas un artiste en 30 ans, en 50 ans. Il faut beaucoup de temps, beaucoup de temps. Voilà. تعطاش الوقت باش انا نزور هذه قناع. faut convaincre. Et justement, dans les خاطر كي تنسق لنا نكون نسلق قبائل ساعات ثقي لا بودور يعني بون ادوادير جارفر بالك اهاف tu vois on est dans ça السينيض خاطر كشيني كيما عبد الرور j'ai remarqué de par toutes les chansons المسليه اصلا بنادم يزمر سنتسل قخام en famille ولاش لعب دي تغاشي. C'est ça qui est important. Imagine avec plus de 50 ans de carrière, ما كنقارن ولاش لا فيرغول هي رسنت. هكا. ولا عداك mais ça ne m'a pas empêché de traiter des sujets دي لواني وعريت. Je me souviens. Voilà. كم سنة تيسع عطاش تغاشي bon. Mais عدت quand même. أصل صدام فامي certes mais c'est des sujets il fallait c'est inquiet تزوري ويضرب بيه elle passe avant tout وتقعد غارة même في قزاوال جي توشي نلغي كلش خدم غروك جي توشي وجاز وسوق غارة سيني الغاشي مو من شوين يخدمها مو من باللي اشتايني يود خدمه وسوق غارة سيني الغاشي يو هي رزان خاطي كيو يولي يشبان خدمه اي شي تحسو اي يزريغ يلها جو الفي تقول غير انا لا سقارن ديري لا شونجي ستيل سي با سون ستيل سي با سون كاريزم شو دوا جو في دولار اشتري تقول غير هذيك لا شو اما خدمه تزوري خدمت سلا بودور سيزدي تستحيل ما خمر حاجه سنين سي با بيان في لا في نابورت كوا نو. Mais Anazor, il fait ce qu'on appelle, il choisit des styles, pas un, mais des, et à un moment donné, il dit chem, des styles, et le public, c'est comme ça que ça marche. Ou là, je dis qu'il y a une drainage, non. Non, mais Khatillah, il y a une mentalité qui on est des conservateurs, mais ça, nom d'an, tu vois, il ne faut pas dire que
خاطر مريت غني يوم بزوب تو شعبي قبائلي الشعبي ستيل ومن بعد شو صروك دار لي شونسون خدمه كان بكشفوا سيك في التوتكترا سا نا با مارشي خاطر البوبليكينو نا با ابريسي ملي كعلموا باللي اني خدمه كان الموسيقى سي دولار سي طون شوا بيرسونيل ولا شوني كاين او تخدم مي ان ارتيست دوا سي سا مي الا انا زور هذه الطفره راني تحبي الغاشي سي با سي بلو دولار سي دو كوميرس شو صغير الغاشي تحبين جاسكا شنو في جاسكا على شنو في جاسكا خاطر تحب جاسكا والاخر غير الغاشي يحمل التماينين ازرق ومن بعد تقرا ان شاء الله تعجب الغاشي نو ان كان شنو ايني ولا ايني تحسوا الغاشي راه يظفرن باسكو لارتيست سي موا ظفرنيه ils m'ont compris ils se sont identifiés à moi الله يبارك ويفهمني وين انا وفغانا راه يظفرنا الله يبارك كل يولد يقيم ربي العز الحرمس لارتيست سي موا ماشي نكرهني يظفرن خاطر ما تفارغ الغشيم ça devient de l'opportunisme et ça peut faire couler l'artiste rapidement c'est plus de l'art ce n'est plus de l'art quand tu n'as pas tes choix tu ne ressens pas ce que tu chantes non ماشي تصوري هنا مي يتحصل باللي كان هان الستيليك ذو واقي ماشي ذو واقي بارتي دو كون تو شوازي لو ستيليك شنو ثوره والله ما عندك ما مزمر نقدر نسقسي خاطر كيشنو شنو اسمد نكر سنه زورني بالقران اكزاكت ومن بعد كومونسي ا فير دي شونسون اي لي شونسون عجبتني الغاشيه ومن بعد قارنا مرض نتخذ داك الشيء صغيره كيف تدغنا سي موا لا فوا ينو كيستان تم كلمه ضرب بيش يدير القناه كاين قالك عمر عبد النور الى اون فوا كابيل اسكو دحمان الحرشك ساعه تعرف وي شغل كاين باسكو فوالا دي فوا سي تا فوا سي سامبل على لا بروميير نوت تسنعقل بليك عمر عبد النور تختار غير اكيد الاولى اكيد الاولى سي الاولى malheureusement. Non, mais parce que c'est la break dans la jeunesse, quand on prend de la bouteille d'identité, non, ça a été ma voix. Et paraît-il, c'est la voix de mon grand-père maternel. Je dirais et il paraît que j'ai la même voix que lui. Donc chez des jeunes, chez les jeunes, donc on est né comme ça. La manière de crier, on va couler ou soit la risque. On est ça va de soi. Couler ou qui soit les chimsal. كيف اللي ضمرت فيه شارحي روحه الدور سارحية روحها عمر عبد النور. Alors justement je profite de cette occasion par خاطر كاين ماكينه الدنيا ثن الحقد ديجا قريبه ولا قربت هذه الساعه عبد النور هكا تهز الوقت وي et donc justement الوقت كيف نسلح قاره دوكو كما الدرس قلنا نكون مسلاي مكون ثاغوش كان بغينك تخدمض ادي قيم ومزروك خاطر النزور ذا مزروي ذا انت يدلس ارزداف دونك اسا ازكى اذكر ان مزيان السنين شفت سميتي دينا عمر عبد النور ثاغوش تاكيه ولا اكسيتيرا دونك كيلكو بار كتشيني تو لو تيموان de plusieurs époques خاطر ثورة النزور يتفن plus de 50 ans déjà c'est énorme et en plus un azor une puissance qui pour moi là c'est que tant que ayer joumis tant que المخش يلحو يحب سارة donc زبراك تدينا à mon avis c'est ton opinion tu n'es pas prêt à prendre ta retraite non خاطئ لا غفري دايني سوريا ولاش لا روترات يعطيك الصحه زمر هذا حبسه وي ما شنو خامه تخدم ماشي تغفر زمر دارها ولذا كل حل شوفوا على ودي بيسمنا بيان سور وي مي اتقادك شنو داروا مزروق تورا شاركيني تي غوشوينيني شو اتاشي شودنت مهندم كي شودنت ترى ما مازالت لي توتليث اجري الزوري اسكو تا زوري راه يطفن توتليث ازمر لا بوتيتر وي بوتيتر با خاطر شوار ما الا المزين والمذنره الكغرباز يجلس ذين يعرني وكنا ذقيم خاطر انا زور وحدس
مداح هذا شو زمر كديف كوحدس كديف كان ميك زمر مي اكودي زمراتي نو ميلا اديوض وسني دا ولا شو ذاك راسيسلن وما إلا وذاك راسيسلن وسعنا راه توتلايت ناقص تشون توتلايت ناقص تشون العوايد ناقص فدلن امشي تبغيض ادسلن خاطر لي شو يسخلا عنده رانكيو لان انازورن ام قران نزيك الجيل نتورا يشوتن لان العيب هذاك كان طالب ربح لا وذاك تيشوت ودهضر على ترى فهم وشموح في بلالي وذاك اللي مرانجيك عطاس انازورن تشوتشون بون تكارن دويا ذا هانتو ثلاث كمين تكارن دويا مي لا نرى تمثال تاينيو قلا ما نقت مقرت ونازور كان ذين يوارن خاطر نازور هي غادي واسادي حبسنا وسلنا لا داين كونت اون ا بلو دوديتوار l'artiste c'est fini. Les Midnos qui me rappellent de Nord, c'est une phrase qui m'a marqué. Un Azor qui se fait respecter, c'est celui qui est en phase avec son public. ما ثورش تسجل كان فينا أجدا وينت الببليك ني أذي يرول. Donc c'est ça que j'ai aimé en toi, c'est que le public أذي قيم أذي يسمع سيس خاصة أذكر نويض. Ils peuvent continuer à transmettre ce que tu as laissé parce que c'est une phrase qui colle avec un vrai artiste. Excuse-moi du terme. Mais transmettre أمش ويد غفل ترى ما إلى transmettre الغرباز وغادي تسمو الدوي وغادي دي تسلم هذه وايد أتنحو mais il y a des cassures entre des générations بلا شك وطريقه راه مكانها تكمل. Est-ce que tu ne penses pas Abdallah justement أقلا ترى جون الوقت أنت أتصي إن مزيان القبائل ميديكال كيني ثروله دونك لا بلوبار وهذه فرنسا وهي كندا وكل ثمور نديك لا. Est-ce que tu ne penses pas justement كاين المزيانين مي فرنسا ثمور ذاذن justement في ثمور تقلبا في السنسون et c'est là qu'on sent que il y a une vraie soif de s'accaparer cette culture kabyle. هكا مريبه هذه وانا في تمورتيس بلا شك هذه تحوسوا اكثر هذه تنادي العوايد بلا شك مي سان سوفي با خاطر ديال الوقت ثاني ذا العباد خدمنا راه تمثال بار سونتيمون خدمنا بار بوزوا ما يلو تقنع طرا وجد مود دارا tu n'es pas là du faire un hasard elle في كازار elle va pas تكمل لها خاطر لي سونتيمون ديجا كوما بدا نقسم بدا نقسم كي حكى هكذا كيك سبعينات مي فوق الستينات ولاش انا زور قبايلي انا يشنون ذي الجزائر وليش تشرى لاصال فوس لوطنا فوس جوست موندولنا قرص الخيوط راه وقرصنا رانا تيديو موندولنا كيف فايتي سديرو وهادي تشرى لاصال الغاشي فيان بار سونتيمون حملنا نشتني مي ديو سورة انيدا لو موند لي بلوس كيلي تور دو سا فيلاج يعطيك الصحة امزوغ وين مزيان كي سيليكسيون دي سيليوا ديال واش كيشرا راه بون سونتيمون با سونتيمون كاين انا اللي تيقنعن متقنع الطريق شيو اكزاكتومون. دونك سي سا جوستومون تنبض دراونا نتا ثنا باسكو منذ نص الحضارات تسجلنا بيان سور ثنا رجعت داوض تسجلت ثنا نصوض عوري. من مبدل غطوالي وديت والم وحشت دخنت وحلي ذاك خوسوي صمضا الا غيتسر يتساويو كرت كون وينك ذا النوبة وضت صار
الصديق يكشم يسي وغار ثلوفة فور بنيغ يلا نبات خسيو قلامة ونسور السعيغ عاد صفيون ويونك ندام ورس زميرة يقوني ثمورث ودردي حبيب نويذك في نفدل ثمورث والسنة ما زال شفان غسيني عداني فوث عاد صفيون وينك ندام ورز زميرة يوضي مجتوحا وذاك ورنسعي مولا يودرد وذي قضان وذي قانن ذي قبرذان عاد صفيون وينك ندام ورس زميرة زوتيني تعدين ورزهيغ ودرد تعزيزتي وأضف ضويد الصزريغ هذا فاكن وساني ورصوض عيني يبغيغ عاد صفيون ويو كنا دام ورس زميرة يودرد ثامور ثمتيني تحرن يرقزن يودرد دين ساعة ذويني بغانا غكسن أمكارا غطفوزكا ما يلويت يمشومن أتصفيون وينك ندام ورس زميرة السنية ترنت ورا قريبة ديالي واس سني غير طوفان يدك ولد ثرة يماس قريبة ذكرنا مدن كلي ونديان والخذماس عاد صفيون وينك ندام ورس زميرة اللي غذق باردن ثوذرت ذقي غص فغاد القهوة الجيران سريحة صغوري تكشمات يا حمن يا خامن الهوار طاقتك كاثد اكر تكون ويوم نكذ النوبوان ضوت صغار. Dans cette mélodie de Nord, il y a un air où le sentiment est profond. D'accord. زرت وشيء مهند اسمي اللي تخمي مغورس دونك التميل يكشمي در ولا اي بي ورفي غير الكانفا البلان دو ترافاي كثر نسيني سكواسن نكدخل من فلاس هذه اللي خامة الطفلة الماكلة يديروا حمكة خدمة غتر كينا دوغ الخدمة غديروا حتى راكين الخدمة غديروا حتى عامين التروت دوماتيت اسمي دو في غم كان اساس كان كانت خدمة 3 ساعتين فوق جاي كريس سا شونسون
زين تملح السن فوسي ستوي الحني يا ديني بريك تشفرت شباح يسن Yadine Amour Abdelnour. Alors je vous rappelle que maintenant notre grand témoin aujourd'hui sera présent au Dôme de Paris. Dôme de Paris, attends, vous imaginez en tête d'affiche notre grand témoin Assagé Amour Abdelnour. Bien entendu, ça a été un processus long, ça a été travaillé. زملاء هذه الدنيا باسكو يدد كدنا الحنفي إميلمي دوسا الحنفي تيكتيجي de mettre Smithsegui Amour Abdelnour en valeur sur une très grande scène parisienne d'ailleurs d'une seule tête d'affiche. زولي محمد زولي داف النور زولي ميكي غلانديرنا أكد الحباب نبيل فارس حميد أيد سعيد تكتيكي ماشي ماني وكان سي اون ايكيب دونك ثنداكي مولود الياس ميك نكي سي تو فو دعمور عبد النور سي ان ارتياني نورم ارتيست même يحملوا وريحمل لما تقرا سي ان اينورم اي تو مي سي فري سي ان اينورم ارتيست on a décidé de faire une كي جي كونتاكتي ميك دونك النهضر الوحيد ان ارتيست كماكي il faut faire une salle à son image زقلي هذا الانترفيو ينظفر l'art ça veut dire si tu veux faire du vrai art donc il faut mettre les moyens sur la table donc Mick il a mis tous les moyens il a jamais dit oui هنا واقيت نخدم رانا وهنا واقينا rien donc on a choisi Dôme de Paris. Dôme de Paris, c'est une grande salle prestigieuse. C'était quand les Beatles à Dina, Johnny Hallyday, Sardou, tous. Donc, on connaît vraiment à l'image de l'artiste. C'est une salle prestigieuse, mais qui n'est pas en France. Voilà, on va organiser un gala. Allez. Filas. Donc, Inch'Allah, le 7 juin, 20h30, au Dôme de Paris, des portes de Versailles. Voilà. Ah, très bien. Et ça, il faut quand même le dire, c'est que Amour Abdelnour, c'est mort en sachant que l'événement, c'est dans un mois. Enfin, mort. Et donc, il joue dans la guerre à Roré, donc le 4 mai, pour le 7 juin. Donc ça prouve quand même aussi ce respect qu'il a pour ses engagements. Et ça, franchement, je lui tire mon chapeau. Parce que Danazor, ماشي دوين تزان في الماده انا هنا لا بوبليسيتي هنا وي هنا واكي نو الا تيتزقلك الانترفيو داكلاس الفن ماشي دي قراكني ماشي دي قد رغل الفني ديجا يقدر ديجا انت اني خدم في كاس القيمه وكني كيف انت ثاني روح ديت مورت ان موا افون ايفيدامون ديوغال ابرا ديوغال العتاب غورس وصافي دير انت غادي في البوبليك نداكلاس فريمون اني لا قالت اكثر تزمرت نداكلاس دونك كوني داني افيك ميك افيك ليكيب كلان يدنا اون غروند ايكيب لا دي دين كاتي دانا ديف كان فوز مقران بور لو دوم دو باري وكوني دانو نا با الدوا ليها دونك الكالا ديجا ماشي في دعم النور كان في نيكينا في ميك فيتوريال برودكسيون في البوبليك لو ريسبي دو بوبليك نداكلاس دونك اون با الدوا ليها اسكي البروغرام هاكي كمان باسكو ما تفضل سلام ثقي عند مولاش لقنت السنه السويه بريد دو سبيكتاكل سي سا عبد النور هكا اكيد انا كالحنفيه سميت روحوري زري غرام كي سون اون كونتاكت ميك مولودك الحنفيه ومن بعد هضرنيد لا الحاجه تيديني غير ودا تيديني يثيك التام زواروس وفي غير كازن اني دوليديو اني السطر بوين دو في ارتستيك لا تكنيك قلاده يمكن نغاس نوليديو او يوفان ادت فميم صال وتروحوا هنا يفوي لارجير ان بتي بو لو بوبليك وتروحوا هنا تصل القبائل خاطر نكونوا نصراحه ولا نا با بوكو دو فاريتي سا دو تروا زوندروا اذا تروحون لغاشي يمكن اسمى دابا في فميم صال ان بو بلوز على كار كوا وفاد الدوم دو باري
Et puis, on va avoir un orchestre. J'ai demandé un orchestre de presque 14 à 15 personnes. Quand même. Voilà. Oui, les meilleurs musiciens qu'il y a sur la scène de Paris, et les meilleurs moyens techniques, les meilleurs sonos. Voilà. Donc, un gala. On va faire de la musique. Il est plus chez moi. On va faire de la musique. Il est temps que السنن الغاشي القبائل المغويات السنن سودم ازدقان une forme ça veut pas dire que les autres خدمنا ازدقان لا خاطر ça dirait c'est une orchestration تشيلي الهارموني تشيلي الموسيقى ويدا بور سا فكاني كل لي مويان كارت بلانش صح فوالا toujours Ramon Abdelnour, puisque c'est un petit peu notre fil conducteur de cette émission. Rappelez-vous, on a parlé un petit peu depuis tout à l'heure à la fois de cet événement, mais aussi des hommages que nous allons rendre, puisque j'ai la chance d'avoir à Ramon Abdelnour. On va parler d'un artiste. Il nous a quitté le 2 mai 2020. 50 زوجنا قاعدين في اللاس مي يجيارد يروج بور ليترنيتي وكيما ديال رحمه ربي التيمونيج كيك مع عبد النور كان محمد في اللاس يعفو ربي يدير ويد ربي مازال ونسينا راه دا شو ديفكا دا شو كنا نسمسلا سيدير بون امباسادور تاع التقبيلات مي كاين يدير زمراك زرار اون بو ديكورتيكي انسي يدير ثزوره ذنازور يسعثوا شيلهان ديون ونازور يكشنون كالممون il ne s'irrite pas, il ne se force pas. Et donc il a des capacités vocales insoupçonnables. Il a un joli timbre, il chante juste, et puis il est paisible. Ouais. Il est paisible comme chanteur. في السنة شو دي قاردي توغاشيس بون تولم لو ديك يتعاون كثير يمسنا النغمة وهي ليسونسيال بوتيون. توغاشيس سي دي ميساج تري فور ولكن تتعاود راه نيكسبليك با لو كان نفهم شو كفاديني هذا كان باغ اكزومبل السنه ديك توغاشيس انظر بلي لقيت مليح ونجبر نخدم انا رو فلاسنت تكتوبين انصار الرجال فلاسنت ما مزمرا ديني يقدودن اتنا ربي يسنت اما ديني ثوقشتني عندي سيقار في كتابة باتشاغ ما تم شاود سكوت اكزاكتوي فوالا شو دي قاردينا يقارد باللي وين ما يبغى يون كيكس كيردولاش هذا زوير سيدي اللي سنداك هذا الكلا فيولونس توجور سجد الاثار الناس تراس منظرة تورا il y a des peuples Torah qui sont poursuivis, il y a des régimes poursuivis pour génocide. Oui. Ça fait des siècles Torah الغاشين تنطفرن السكفان دي شو خدمن دونك ام زواروني غيشين انا كني دي السرف انا غبورين هذا غامي ونيشين ندغني غنقرا البحر دلنا معاوم انقرني غيشين الزوير ذريشيس وي si vous voulez aller en terrain peuple زوير جالس ندقلس C'était ça le sens de la chanson. أنا عدين سين 3-4 قرون أدوغان وذاك نوع علي ملارا ما نبانسي كان دا شوتن أدوغان دوياض دونك يدرس يقرا يدرس حاضر يدرس نون باسكو يدرس كان يطفن لاصل ما يروح يدرس كلشي غادي ينقال
Et d'ailleurs même كيزغوا يديروا شني سميتها كان مقلة أجدود الدكتور هذه السنة كان أمديا أجدود ان بوبل كل أجدود يحوش أديود أديود الفهمة سي تو الدونيس إوا شو قران مدن غار مدن باش تفهمن دي غران بروفيسور en musique باش يداوي موضين أتسقسي قبل il essaie de comprendre qu'est-ce qu'il a. Il ne peut pas soigner s'il ne comprend pas des choses. D'accord? Et donc, comprendre, c'est le dounif. غار المدن باش تفهمن سنة ديال المدن تحوس انت مورا باش تفهمن يفون دي زونكات باش تفهمن ان بوبل موري فهم ويرا ne mérite pas le titre de peuple. C'est un ensemble de personnes. Voilà. Donc, il faut comprendre pour prétendre être un peuple. Donc, الفهمة الكلش أغيس فهم ربي وغادي يفكر ربي إن شاء الله أنا ديال الفهمة باسكو الفهمة يتكوال أتنبغي تفهم دوت فهم دارا bien sûr هذا رحم ربي الفهمة تسدو تيدت ماشي البراغماتيزم لا فيريتي ابسولو يعني لو بون فور عبد الله tu l'as remarqué ما يخدم لا سين il a toujours cette explication, cette traduction, et c'est pour ça qu'il a attiré un public polyglotte, je dirais, à travers le monde. Où le troisième volet, il se fortifiait à des horizons soupçonnables. Et puis, Tilawanini avait une politique culturelle, dites-moi, qui n'était pas juste. Oui. On te force à chanter comme moyen-oriental. Oui, c'est ça. Ça ne veut pas dire que le moyen-oriental est là. Non. Mais moyen-oriental, il va vivre, il s'en glace. On est d'accord. Donc, à un moment, il est là. La politique culturelle des années 70, c'est-à-dire que même la culture autochtone, c'est شوية l'andalou. Tout le reste, ils l'ont mis de côté. Avec une guitare, il a montré au monde, il y a une culture, il est ancestral, sans crier, sans insulter personne. بلا ما يوضح حد باسكو يدير سي ان كرون سي راسومبلور يدير يرشعل عداون impossible c'est impossible يدير خاطر شوار باش يوضر البغيس يزرى فو با سو ماتر لي جون ادو كونت يفو اكسبليك او جون خاطر ما الا يون وريفهم راه وين راك ديفان دخسين لو كانت تفهمت بالك ديالي دير في التلفزيون كثر Donc c'est toujours une question de femme. Il dit il se femme la région. أما تروح يونتي تروح سود مجهوران أنت تروح d'une manière à ce que tu تفهم ذا شوت. Et ça c'est important. Autant de dire l'un des arabophones dit مورتنا تسخون سيدير أما روح نرتمر تفرانيت قرناس وين ذاك لأنه وين نغ. Tu vois un petit peu de c'est un patrimoine immense. Ouais. Et puis الشميك كيفاش شنا يدير يفكر يون يوصل son نظن يويد لي غرون دو سو موند اجمعيتي شنا في قبيلي داوود أزنافور داوود كابرال داوود مامي داوود خالد داوود نسيمة داوود وإذا كاميرا باش تداوض شنو نستقبل ماشي ثاني سهل حكيتي ديما في اسميتو هذا حكيتي في ازنافور ناس خاص غادي تستفرمي ازنافور يوغوي انيس هذه حفظها ما قاعدين تستقبل la force d'un artiste elle est là donc c'est que même il arrive à convaincre il arrive à convaincre et puis Aznavour il a fini par chanter bien sûr parce qu'il est intelligent il est gentil il va vers les gens il ramène les gens يروحوا يرمدن ماشي هو كذا يجي جالس يروحوا يرمدن parce que السنة قال مدن ويسوي كذا هو جالس gentiment toujours dans le souci de faire comprendre هذه يفهم خاطر ما الا لي بروبليم ديال الدنيا
غير الجناسنا غير الجيران باسكو مسفهمنا لا سي تو كنا ديالي كل غشي سنه ديالنا تفهمن بلاش كطاس نحو الامور راهي سكنه ce qu'on appelle l'homme sage Amgharazmni en gros qui apporte la sagesse, qui apporte la tranquillité, etc. C'est un fédérateur quoi. Bien sûr, non, يدير قسمي الشفير وقسمي الكلار même داكي فرنسا ملي كخدم ليغال انا شوف الاخرين تروحوا نسواليه اكسيتيرا ce qui est quand même extraordinaire c'est qu'à chaque fois par exemple dans la même salle le 10, 15, 20 ans après, le rachète toujours les mêmes adouradens, la salle des mêmes choses. Il y a quand même, c'est unique à Rorna, un artiste qui a quasiment 10, 15 fois la même salle, elle rachète sur Island. C'est pas donné à tout le monde. Ouais. Voilà, très bien. Et puis, il y a quelqu'un شوية على الزيت مع الحنفي. فغير أسقسي بوسين زريض نسيت également. يمثلنا جعفر يخدم ذاك غورنا جعفر عيد سليمان كيدير الخبر تفضل قلتي تما عزوز ملي تدي حكا كيقرا في قيمه 20 سنه اون تيت ديال بارا ديال لاشين 2 tu imagines يعني كيلو يعني كيسمى نوت فيما راه كذا جعفر تدي حكون سميتها راه جميلت انك دايور الوقت ني il avait ما كيتزيد عبد النور il avait cette intelligence ما كديني الحاجه كتوالي كوش لحد متي كانت ماشيني نتساعد تيلي دينا كمكاني ايماجين هذه هذه السمانه كامل هذه غروك يغمي سنه لي جورنو فرانكوفون ليبرتي الوطني هنا هذا الدين كليه توت لا سمان ومن بعد يخدم لا سانتيز ابارتي ديال القبايليت non après c'est une satire parce que ce n'est pas une synthèse de l'actualité c'est une satire d'où le terme infofolise. Tu imagines le khadam mthagi avec dire à l'antenne 1 heure pendant plus de 20 ans Rachi ça a rendez-vous avec Jafar c'était immense. Voilà. C'était ça Jafar دانا زوري ديف كانت تاع اما لا شونسون دو غريس اكيد نتاع شتن دو غريس اما داغني فيا لي ميديا لا راديو وي شي با مش في الحميد شاك ديمونش يسند دار مليح الحميد خلطيت يا لحد التاويد يخدم تيزليت كيدي فار الخبر كيدي فار الخبر با وي وذا شنايا قبور قديم جعفر السليمان ترحم ربي يفكد تصيت زليت تقبايليت ديك سكاس 70 السنه يكتم ديال الانيماسيون يخدم اي لي زاني 2000 ديالنا يوغار ديال سواطا سومينو تاع التصفيف بيان سور باش يتوي ديال لي زالبوم ساعه اكثر د سميتي كان يمني ساعه اكثر من 70 من 30 اكسكلس جعفر السليمان هذا سميتي ذاك وين لولن درنا تهشم وي لا كومين نتي حيا ديمشق يروح دار فرنسا طري جون يشفى ميم يلد كيتي دا هناك الضغوطات نزورنا entre le 20 et le 24 octobre 1960 هناك شمع فرنسا وقبل هذه فك الطراد يمر هناك كيلسا دونك وين يملا لنا ضغوطات نزورنا مسلم عزم ودي قديم لنا كي لا دونك وين السناطاس تقبايليت والسنا سوري في الشنا تقبايليت ودوين ديف كان تقبايليت اما كاني انا لانيماسيون تزوري نغتم دياس دوين النظام اسمني كرحم ربي كرحم ربي ما تشافر ولا ما تجي معناها تجد تروحوا نوذ ما وين تغيما نديس la chance qu'on a عبد النور la chance qu'on a aujourd'hui c'est qu'il est en janvier 2023 ناس سنه جميل جعفر يشد قيم ديالنا كمكاني je l'ai filmé pendant 1 heure on a parlé de sa vie artistique كي يدير في الخبر aussi le chanteur تاع قلتي تما عزوز entre autres et ben c'est finalement le témoignage ديال قيم جعفر داك كي نخدم كي en 2023 كذا نجي له نور تاع خماس تدويل يعني بوندون 1 heure et demie الجماعه لا تروحي نعم الجماعه خاطي ثلاث صافا هي مثلا ذاك روج كوا ما خدم دينا زورنا كميغيان يعفر بفلس كم دعف النور كم جعفر كم يدير ويس ديجا سي مونس يدير وقيله ساعه من دي غرفازن زمان الدنيا دي غرفازن وي عبد النهار وي كدنا تكمل هكا صارت يعني لا بويسونس دو شانسون des fois ça a des multiples facettes ça de Guatou Tamazoust et la chanson elle a le mérite
Elle a le mérite peut-être de faire révolter des gens. Oui. Mais une chanson pareille permet, grâce à d'une manière, d'ouvrir un débat. الغشي فؤاد حسون بلي تقول تعزيزات كومام سي لا مامون دو تا فام فهم la société marocaine elle était un petit peu enfermée. C'est là le mérite de remettre ça. Il soulève une question, il soulève un sujet. C'est aux autres de débattre. Hein? Ça permet le débat. لا العباد كاينين هي تتقوتي ولكن نو كي تتقوت سي كوم تا مامون et ça permet d'avancer dans la vie. C'est-à-dire que la chanson je زمرادوي. Voilà, ça va nous servir un petit peu de comme ça de fond pour ces dernières minutes de l'émission. Mal Abdallah, c'est vrai qu'il est-ce que il est سميت تملل justement اكد يدير. Oui. يدير يونس قدر غطاس الملال تيكلت البالي دي كونغري خاطر شديك شي كمود فرنسا كيكموت الملال البالي دي كونغري تيكلت ندخل ناسيون اوماج سليمان عازم شاب جاوي ياكل زروق على هني قلا تاشي زور ندخل قلا الملال تيكلت خمس اوماج كاتيانيو روحا ولا خذياتيانيو فوالا وقبل هذه ماتوري غازدي راه ساكنين لا تروفارت يغارات فوالا دونك كومام تقدر وي ديون اورغازين تقدر فوالا ونكون يونيش من كسنا غازاليس سنه مليحه زاليس زريغ شو ديف كان يدرس سوماتا يدرس تقبالي تي يونيفرسال اون جينيرال فوالا. C'était un grand monsieur, ترحم ربي. طيب bien. أرجو كان فازي كان حميد. وي. يفتحوا سوا ذاك ما بعد. هكذا أنه ولا في دير ترحم ربي ذا نازور ذا شناي ذا مسناو. يلماي يتمسلاي يعني يغد ذا مسناو عطاس يتمسلاي صاروح تقبيليت يتمسلاي تقبيليت لكن هو الحال. ويتاكد لي ميساج لي جينيراسيون الى مزيان ايدي الدون يهضر تقبيليت تقورانت ولا تراني مزياني مانيس توجور لي موديست يفكد تص اشنا نتقبيليت اسمه مشاهده مورا نتسيق يمكن كني استقبيليت نس سيدي روح دي تمورت يقيم دي فرنسا. اسمك سيد الحميد يوث انيس وهمن يدير يعلم اكو ذا شو ديفغن ذا جدا مايلوث تجيس تقبيليت مقرؤون زور نغمزين il est au courant de tout érythréen il s'intéresse de très près à ce qui se passe dans le Sénégal. Pour ça je peux témoigner اتوهم il est au courant de tout. يعلم كلش شو ديفرون جديد شو الانفجارات شو النوايين شو دوام يسني يسمعون يعني voilà c'est quelqu'un un grand monsieur qui se fait il était au service de la culture voilà. En tout cas زمرا دينا جاي اي الروج يعني تولد يسقوا تاع الدين نسبك ثايد اين ديجا خاص الصورة استغاف بصح أهن يمسلا ينس قيمند اكزاكتومون يموت يدير يموت حميد مي يقيم يدير البدا اكزاكتومون انا الزور ورجيني تمثال سي سا كي في بليزير. Franchement, je suis très très ravi parce que là, on est dans un studio où il y a une très bonne ambiance. Juste pour vous rappeler que notre grand artiste Amal Abdelmal se produira le samedi 7 juin au Dôme de Paris à 20h30. Donc c'est à Rakné, Zalam, le mois de juin, الحموم الطاقة تصب الحمو شوية. il avait شو ما خلصها دخل من هنا الهولة في منسون. أكثر نزار les musiciens حتى تونس les noms des musiciens
زرع بوم لا كريم دي كريم هكا وجي زرع بليك ميد كان ديدين ميد كان عدلاني مقرن عدلاني زرع بليك دي مقرنه ديالها بون كما عبد النور الصوضاتنا غورك ناغوش تنقل ويسار الصهار نيك مصري غولي نشرا يسرين الصباح عزيز الفلي مثل اللي تمدين يبرداني سبل مصباح شعلني الكلين مردو سير تسات جرا هالوحشين ميقراح يبت كبود في الليل مردو سير تسات جرا الوحشين ميقراح يسكبون ويصغر نظم ذيك متراجي ويسن مدروحات وسماك مواليغ هو يصغر دورات هذيك متراجي والسنة مدروحة وسماك موالي سند غيار الحيض ارجي غد بينا هاقوني غبريد انسى رادك سند غيار الحيط ارجي غد بينا هقوني غبريد انسى رادك غسيل لو صميض غاسك نذا طلب غاسد يغليض ذقي مغرد وضم هو يصغر دوضان أذيك متراجيغ ويسن مدروحة وسمك موالي ما تجفد في الليل عاد صدي البعيد أدبي نظامي ثريم واحد مقرتيض ما تجفد في الليل عاد صدي البعيد أدبي